ان الله وملائڪته يصلون علي النبي يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل علي سيدنا نبينا شفيعنا حبيبنا ومولانا محمد واصحابه وبارك وسلم صلاة وسلاما عليك يا سيدي يا رسول الله. صلاة وسلاما عليك يا حبيب الله وعلي آلك واصحابك يا نور الله صلي الله تعالي عليك وسلم. لائق صد تعظيم محترم المقام صد واجب الاحترام رونق مسند حضرت علامه الحاج سيد مولانا محمد امين شاھ باپو قبله دامت برڪاتهم العاليه، ديگر سادات ڪرام، علماء عظام، معزز حاضرين محفل، السلام عليڪم ورحمة الله وبرڪاته. معزز حاضرين، الحمدلله الله تبارڪ و تعالي جا فضل و ڪرم اني ڪروڙون احسان عظيم آهن ڪي رب العالمين جي عطا ڪرده توفيق اني هدايت سي آئين اني آئون مدرسه Barkat Mustafa education and welfare trust جي سنچالت دارالعلوم فاطمة الزهراء للبنات جي سالانه اجلاس جي مجارا مان شريڪ آهيون. الحمدلله اڄ جي جلسي جا مقرر خاص پنهنجا خاص مهمان يو پي سي تشريف فرما حضرت مولانا شيخ الحديث فيض الحق اعظمي صاحب ۽ حضرت قبله محمد امين شاھ باپو ۽ ته خطاب ته پان انشاء الله تعالي انهي جو سڻداسين ڇتا پڻ آئون آجي سامهين حاضر ٿيو هيان ته چند ڳالهيون جيڪو منهنجي ذهن ۾ هي اها سڌي آئون پڄائيان. پهرين چيز ڪي الحمدلله اڄ جن سنڪل جي وچارا پان هيور ويٺا آهيون، جن اداري اني جن سنسٿا جي طرف سين اڄ جو سالانه هي اجلاس اهي، الحمدلله ان سنسٿا جا فائونڊر اني اسٿاپنا ڪري وارا پڻ حضرت قبله مفتي اعظم ڪڇ رحمة الله عليه جي ذات اهي. انهي جا احسان ئي پان ڪڇ واري مٿي ڪي ان وقت ۽ ان ٽائيم ۾ ڪي جن وقت ڪڇ جي وسڻ واري مسلماني کي نه علم جي خبر هئي نه ايجوڪيشن جي معلومات هئي نه ڪو سنسٿا ۽ ڪو نظام هلي تنهن جا ئي واقف هئا. بلڪه 70% اڪثريت يعني ئي هئي ڪي ان ڪنانو مڙي لا علم ان نا واقف هئا. ان وقت هڪڙي غربت هئي ۽ اڪثر مڙي خيڙوت ان مالدار، ورسات مٿي دارومدار، بي روزگاري، لا علمي انهي مڙئي چيزين سين ڪڇ جا مسلمان گريلا هئا، گيريلا هئا ان جي وچارا. ان وقت جي مجارا ڪس جي مسلمانين جي دلين ۾ علمي ۽ ديني سماجي جاڳرتي پيدا ڪرڻ ان طرف جذبو پيدا ڪرڻ ته اهي آسان نه هو ڪي نه ڪو ئي فون جون سگوڙون هيون ۽ نه ڪو ٽيليفون جي ڪو سگوڙ هئي نه هينئر جي ڪو سوسيل ميڊيا ئي ڪو سگوڙ هئي. ته ان ٽيم ۾ هڪ هڪڙي گام ۾ وڃي ڪري اني ماڻهوء سان سمپرڪ ڪن اني ڪڇ ۾ تقريبن 900 گام آهن. 900 گامي ۾ پڄڻو، ماڻهوء سوڌي پڄڻو، انهي جو سمپرڪ ڪرڻو، انهي جي دلين ۾ پنهنجي ڳالهه اتارڻي اني جيڪو ڳالهه رکي ٿا تنهن تي وسواس قائم ڪرڻو، اي ڪو ننڍو ڪم نه هو اني نه معمولي ڪم هو، پر بلڪه اي حضرت قبله مفتي صاحب جي ڪرامت هئي ڪي ٿوري وقت جي مجارا ڪڇ ۾ روئڻ واري هر هڪڙي مسلمان جي دل ۾ دين جي ۽ علم جي عظمت کي اتاري ڇڏيو وڃي. هي ڪرامت هئي هيڏي ۽ هي محنت هئي هڪڙي زبردست ته گاما گام وڃي ڪري ماڻهوئن جي دلين ۾ هي ذوق ۽ جذبا پيدا ٿيو. جڏهن هي چيزون اتاريو ته تيڪڻا بعد انهي سوچيو ڪي اهڙا ادارا هئڻا کپي. اهڙا مدرسا هوندا کپي جنهن ۾ جان قوم جا ٻچا پڙهي ڪري اني گاما گام وڃي ڪري اني ان دين جي دعوت ڏئي ۽ ان دين کي ڦهلائين، ماڻهوء کي سمجهه ڏئي ته تيلا ڪري ضرورت هئي اداري جي. هاڻي ادارو قائم ڪرڻو ته ان کي هلائي لاء سنسٿا جي ضرورت هي. هاڻي سنسٿا ان اداري کي هلائي ته خرچ جي ضرورت هي. ان ٽيم جي مجارا ڪو ايڏا مالدار ۽ دولتمند ڪو هئا نه ۽ نه ان طرف ڪو روچي هئي. ڇتا حضرت قبله مفتي صاحب دياپور، ڪيروان، رامپور حتيٰ ڪي ائين هليا وڃو اسٽيپ باء اسٽيپ يعني ڀڄ جي مجارا يتيم خانو، وڏي جي مجارا ڇوڪرين جو يتيم خانو، پنهنجي سمڪيئر جي مجارا گلشن محمدي، ان جي علاوه هيور ڇوڪرين جو گلشن فاطمه چالو ٿيو. اهڙي ريتي انهي اداري کي انهي قائم ڪيو، انهي سنسٿائن جي اسٿاپنا ڪيو ۽ انهي سنسٿائن کي بخوبي هلائي سگهي تيلا ڪري ذميدار، ايماندار، قوم سان محبت رکي واري ٽرسٽيء کي انهي تلاش ڪيو. اهڙي کي تلاش ڪري اني هي ذميداريون انهي کي سونپيو ڪي هي ذميداري آن کي سونپي ۾ اچي ٿي، هي قوم جي امانت آن کي سونپي ۾ اچي ٿي، آء هاڻي ان کي ايمانداري جي ساٿ نڀايو، ان کي هلايو ذميداري جي ساٿ ته حضرت قبله مفتي صاحب جنهن جنهن کي ذميداري سونپيو ته ڪو ڏيا پر ڪو هن ايريا جو آهي ته ان زماني ۾ ان ٽيم ۾ هي سگهڙون نه هيون ڪي هيڏانهن جو ماڻهو ڀڄ ۾ وڃي ته ان کي ڪو سڃڻي نه. آء ڪيروان جي مدرسي لا ٻوڪ کڻي نه ڪو گانڌام هليو ته ڪير سڃڻي؟ سامڪيئري جو ماڻهو هتي آيو ته ڪير سڃڻي؟ ته ماٽي ان ٽرسٽيء جو پريچئه پتر ۽ انهي ٽرسٽيء جي گيرنٽي، انهي جي ايمانداري جي گيرنٽي، ان جي جوابداري جو ليٽر حضرت قبله مفتي صاحب لکي ڏئي ڪي اچڻ وارو ان جي گيرنٽي آئون ڏيان ٿو، هي اچڻ وارو ان جي جوابداري منهنجي آهي، ان سنسٿا جي ڪمگري منهنجي آهي. هي ماڻهو قوم جي خدمت ڪري ٿو، تنهن جا ليٽر لکي اني قوم سوڌي پڄايو ڪي هي جڪيندي مهلا ٽرسٽي اهي، انهي جي ايمانداري جي گيرنٽي آئون ڏيان ٿو. تنهن کان بعد قوم انهي ٽرسٽيء کي اوڙکئي، قوم انهي سنسٿائي کي اوڙکئي اني پوء جڏهن هي ليٽر کڻي نه جيڪو ويو آهي ته قوم وارا انهي کي سوال ناهي پڇيو ڪي اڳلي ورهيه پئسا ڏنا تنهن جو تون ڪرو ڪي، تنهن جو حساب ڏي، پوء حساب جي ضرورت نه آهي. ڪين جي گيرنٽي ڏني واري ذات حضرت قبله مفتي صاحب جي آهي. نعري تڪبير نعري رسالت علماء اهل سنت. ته حضرت قبله مفتي صاحب هن ريتي تمام سنسٿائن جا فائونڊر ۽ اسٿاپڪ رهيا ۽ هن ريتي تمام سنسٿائون پروان چڙهيون عروج ۽ ڪاميابي جي منزلين مٿي پڳيون ۽ اهي اڄ سنسٿائون ڪروڙين جي ملڪت اني تنهن جي مالڪي مالڪ بني نه سنسٿا ويٺي هي ته حضرت نعري تڪبير نعري رسالت نعري.